دي كاميرا. الو، فهمت كده؟ السلام عليكم. وعليكم السلام. السلام فريم صديقي سيبنا غير وسط ما كان. وعليكم السلام فضل فيز. بابا يشغل لي القسان شيء خير ده شو كده جي تقبلوا دمي وكل يوم في تاس بالا درغليو خالي يا سقوط من الطوائف تعرف عن السلام من الواحد. وعليكم السلام تفزلي باي تفزلي ابو نيرو على تفزلي. واو واو بالكل راغلي هو اغا تم هو اليوم يدق على العشام ريم صديقي راغل. ريم صديقي راغل انا نور خير بيسار شكرا استاذ دواد جي اما دوسي خير ريم صديقي اوبشن واچوا ودا ريكويست واچوا ريكويست واچوا تي او چتكو ريم صديقي ريكويست واچوا جي ريكويست جي نندا يا صدر مواد ساينون صحیح پر ادا یا سال خانوں نرتے سال خانوں میں خبر کی اختصاص بمخ کے نایا صدر مبارک خاجی ایسا وار ریکویسٹ دیر دیو ریکویسٹ س ختم گینو سٹوڈیو کلیئر کر سلامونا وصال بھائی سلامونا وعلیکم السلام وصال سوال بھائی کر لے سوال بھائی تا تا مت مت سو پتو جتا سر گپ لگی نو نس جی باٹ کے تو یوز کو مائے کتا تے کنزا اوکڑا زکم ام یو خا خا نمبر دا سو یاد وئی او تا تے نکلیو و سال نور و رس نکلیو نا کال دی کلو راخو ملگری دا فرینڈ دا ملک سے مرتا بر د گورم ان میوٹ کون درتا سب رو خا جی خا جی لے بگی چھت کرن زبر ان میوٹ کون درتا ریم سے دکی نشتا و تے ریکویسٹ را واسطا و نشتا پکی دا ویلے تصور ملک سے وصال تے پگت شپ کی سبل سے لکلیو ماوے کا چرتا غلط کمنٹ یو کو کنا ما تے سب پتہ وچ ورسرا گپ لگی مل کرے دا اخا اس خبر نہ اس خبر نہ زے کو ملک سے ز ان میوٹ کوم لگیم تے سیلی کی ریم سے کی چیز انتظار کئی بار کلیئر کئی کنا نو ریکویسٹ پراش آو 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 کلیئر مکہ ہونے کے نرے رہ گئے چھا دا دا رہیم صدی کی پتہ سفر میں مجھے کلک کریں گے نا آل دم اپسن نا جی خواب رہی جا تصویر میں کلک کریں گے کمنٹ نہیں رواح لا کمنٹ نہیں رواح کمنٹ نہیں رواح کمنٹ تم راغست لگی کمنٹ نہیں رواح چھا چھا نارے کمنٹ نہیں رواح رضوان وعلیکم السلام نارے کمنٹ نہیں کا وہ کمنٹ کے نشی رکھستے رو بے اکلو رو بے اکلو تو سے گپ لگوائے ڈسٹربنگ بننا سر اکلو ویسال نمرا کا دل تیوی نو یو فلاور دو دی چھے برا پکک کی راشی ٹاپ لیسٹ کیا لتا نبزا کوم خان دی خان دی اس پتا نہیں کہ جاگا ناس تو دی انا ای دی دی رحم صدی کوئی کسان دی ریکویسٹ کرنی نا بندر ہے تصور کس کا بھی ہے صبر صبر اصل کے لمیٹڈ دا 20 نه زیات کس نه ریکوست نه شي چولې غا دا وای ریکوست نه شي چولې ما ریکوست ته کوم راغلی هغه باندې کراس کراس هو یغه لر شي ټولو لیمیټډ دی کنه لیمیټډ دی او کمنټ نه راوخلې بل نه راوخلې کنه نو غي چې کارت کو ته ډیر راغلې دی کنه بیا به ریم سي د کیره واخستې شي دا غا دا کارت کې ټول سشا کارت کو پکې یو کاس اسکاک پوئے گیا اسکاک یوں میرے دارے زلہ گیا ہے مرتبہ دارے زلہ سکون ہوتا وہ سی بھی پاتا ہوئے لگی وہ سی روے لگی وہ سو سٹوڈیو خلی کا ورتا دار غلو وہ سپا در غلی وہ سو سٹوڈیو خلی کا سو وہ سو نوی رہ غلی نو بیا ہونا شو آ دار راغل دار راغل شپیش پکر سکا